ассалому алайкум тамошобинони муҳтарам. Нашри навбатии барномаи иттилоотии ахборро аз телевизиони Тоҷикистон мустақиман манзури шумо мегардонем. Дар студио Ишаи Саттор. дар асоси қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 22 марти соли 2021 дар бораи гузарондани иммунизатсия ба зидди бемории COVID-19 дар ҷумҳурии Тоҷикистон имрӯз дар маъракаи ваксинагузаронӣ оғоз гардид. Дар рӯзи нахустини иммунизатсия бар зидди бемории коронавирус ба роҳбарияти Вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ, роҳбарони сохторҳои зертобеи вазорат, роҳбарони беморхонаву муассисаҳои тиббӣ ваксина гузаронида шуд. Хабарнигорони мо дар ин хусус маълумоти بیشتر می‌دهند. در دوره مکانیزم کوواکس جمهوری تاجیکستان شروع از امروز 23 مارس سال 2021 گذراندن واکسن را بر ضد سرایت کرونا ویروس با واکسن استرازنیکا آغاز نمود. با نظرداشت گروه‌های معین شده وابسته به درجه خطر روند گذراندن واکسن در جمهوری تاجیکستان مرحله به مرحله صورت می‌گیرد که در مرحله اول کارمندان ساحه تندرستی، مأموریت، طبیبان، کارمندان دیگری ساحه طب و اهالی سنشان از 60 بالا، بیماران دیابت قند، هپاتیت‌های ویروسی، سرطان، ایشیمیای دل با واکسن گذرانی فرا گرفته می شوند. در روز نخستین ایمونیزاسیا، رهبریت وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی، رهبران ساختارهای زیرتابه وزارت، رهبران بیمارخانه و مؤسسه‌های طبی از واکسن گذرانیده شدند. روز اول واکسیناسیا هست. تصمیم گرفتیم که در مرکز استقلال گذرانی آغاز گردد و در آینده در تمام قلمرو جمهوری تاجیکستان نقطه‌های گذرانی هست. ما میتونیم هر روز در منطقه دوردست تاجیکستان زیاده از 3000 نقطه های گذرانی با یعنی او تجهیزاتی که برای نگه داشتن واکسن استرازنیکا و متخصصانی که میگذرانند آماده هستند. پیش از ایمونیزاسیا حالت و فشار نفری که باید واکسن گذرانده شود سنجیده شده، بعداً به آنها واکسن گذرانده شد. برای ایمونیزاسیا با واکسن استرازنیکا دو وایه آن با فاصله از 8 تا 12 هفته پیش بینی شده است. استرازنیکا تحقیقات علمی اثبات کرد که وابستگی پیدایش آریزه بعد واکسیناسیا نیست. از همین خاطر اگنتی اروپایی دارویی و کمیته بخطری تشکیلات جهانی تندرستی این رو اثبات کرد که یعنی پیدایش بیماری پیدایش ترومبوز یا ترومبوامبولیا با واکسن استرازنیکا وابستگی ندارد. از همین خاطر پیش از همه دولت‌های اروپا، فرانسه، گرمانیا و دیگر دولت‌ها آغاز کردن اوید گذراندن گذرانی استرازنیکا. از همین خاطر من دعوت میکنم مردم شریف تاجیکستان رو باز یک بار دیگر که اومده گذرانند. فایده‌نوکی یا که ثمرنوکی این واکسینا 65 از 19 فوید رو تشکیل می‌دهد. طبق دستورالعمل اوید به تشکیل و گذراندن ایمونیزاسیا بر ضد بیماری کرونا ویروس در جمهوری تاجیکستان در مرحله اول در مرحله یکم کارمندان ساحه طب یعنی که کارمندان مأموری، طبیبان، همشیره‌های طب، کارمندان خرد و کارمندان خواجگیداری فرا گرفته می‌شود. بنا به اطلاع نمایندگان وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی در مملکت 3000 نقطه واکسن گذرانی تشکیل کرده شده است که در روند گذراندن آن 6000 کارمندان ساحه طب آموزانیده شده جلب گردیدند. در مرحله دوم ایمونیزاسیا اهالی سنشان از 50 تا 59 ساله، کارمندان ساحه معارف و علم، شخصان گرفتار بیماری‌های همردیف از جمله بیماری گرده، فربهی، نورولوژی، ویروس نارسایی مسئولیت آدم و سیل در مرحله سوم باشد. اهالی سنشان از 18 بالا تا 49 ساله فرا گرفته می شوند. واکسن استرازنیکا که به مقدار 192,000 وایه به جمهوری تاجیکستان وارد گردیده است 15 فوریه سال 2021 بر روی خط موادهای ایمونوبیولوژی در حالت فوق‌العاده استفاده برنده تشکیلات عمومی جهانی تندرستی به قید گرفته شده است. بنا به اطلاع تشکیلات عمومی جهانی تندرستی تا حال در هیچ دولت دنیا یگان دلیل ربط داشته واکسن استرازنیکا را با لخته‌شوی خون دریافت نکردند. از این رو از ساکنان خواهش کرده می شود که به هر گونه هنگامه و اطلاع نادرست و بر دروغ شبکه‌های اجتماعی اعتماد نکرده برای گرفتن معلومات دقیق درباره واکسن ها به منبع‌های با اعتماد اطلاعاتی و سامانه تشکیلات عمومی جهانی تندرستی تکیه نمایند. زلفیر ایبزاده، فرهاد واسع، بهادری حسنزاد، اخبار. мавзӯи дигар, наврӯз ҳамчун ҷашни покизагиву озодагӣ ва эҳёшавии табиат дар байни мардумони кишварҳои ҳавзаи Наврӯз дар сатҳи баланд таҷлил карда мешавад. Дар муассисаҳои таълимии мамлакат низ ҷашни Наврӯз бо риояи анъана ва суннатҳои хосаш таҷлил карда шуд.
ҷашни наврӯзро устодону хонандагони коллеҷи муҳандисию омӯзгории шаҳри душанбе бо шукӯҳу шаҳомат ва зери навои таронаҳои дилангези баҳорӣ ҷашн гирифтанд. хонандагон бо чеҳраи болида ва оростани хони идона ки дар он таомҳои миллӣ ва суннатҳои наврӯзӣ ҳафсину ҳафшин гузошта шуда буд, наврӯзи ҷаҳониро дар сатҳи баланд пешвоз гирифтанд. иштирокчиён зикр доштанд ки бо шарофати соҳибистиқлолии мамлакат ва сиёсати хиратмандонаи пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомали Раҳмон расму оин ва суннатҳои миллӣ аз нав эҳё гардида миллати тамаддунофари мо ҷашнҳои милливу давлатӣ бахусус наврӯзи фархундапайро бо ифтихору сарфарозӣ дар сатҳи баланд ҷашн мегиранд. бо таҷлили суннатҳои гузашта ҷашни байналмилалии наврӯз ҳамчун иди густариши сулҳу субот, ваҳдати миллӣ, якпорчагии Тоҷикистон, дӯстию рафоқат ва меҳру шафқат арзёбӣ мешавад. масъулин аз хони ороста ва таомҳои миллӣ омоданамудии хонандагон дидан карда ба ҳунар ва маҳорати онҳо баҳои баланд доданд. наврӯз ин ҷашне аст ки бедоршавии табиат, баробар шудани шабу рӯз ва ҷашни аз ҳама муҳим ки ҷашни дӯстию рафоқат аст ки дар ин ҷашн ҳама якдигарро мебахшанд. ва имрӯз дар коллеҷи муҳандисии шаҳри Душанбе ин ҷашнро бо як шукӯҳу шаҳомати хоса ҷашн гирифта истоданд. ҷашни наврӯз дар замони истиқлолияти давлатӣ мақому мартабаи хоса пайдо намуда чун ҷузъи муҳими сиёсати фарҳангии давлат ва рамзи эҳёи анъанаҳои пурифтихори миллӣ гардидааст. инкишоф додани суннатҳои неки аҷдодӣ дар замони соҳибистиқлолии мамлакат сароғози мутантани эҳёи ҳамин гуна ормонҳост ки миллати тамаддунофари тоҷик аз ибтидои таърих дар қалби беолоиши худ мепарварид. дар охири чорабинии имрӯза иштирокчиён бо суруду таронаҳои дилнишин ки ба фасли баҳори нозанин ва наврӯзи оламгир бахшида шуда буд хотири иштирокчиёни чорабинии фарҳангиро болида сохтанд. Бобокалон Аминзода, мақсади мақсад, ахбор. дар литсеи касбии техникии сохтмони шаҳри Душанбе бахшида ба ҷашни наврӯзи байналмилалӣ чорабинии идона баргузор гардид. дар чорабинии мазкур ҳайати омӯзгорон ва донишомӯзони ин муассисаи таҳсилоти миёнаи касбӣ иштирок намуданд. зимни табрикот зикр шуд ки Тоҷикистон дар давоми солҳои истиқлолияти давлатӣ бо оромишу осудагӣ ва пешрафту созандагиаш ба як сарзамини биҳиштосо табдил ёфта, мардуми заҳматкашу меҳнатқаринаш барои боз ҳам ободу зебо гаштани ин диёри ҳамеша якдилона талош меварзанд. наврӯз ҳамчун айёми рустану шукуфтанҳо, бедоршавии табиат ва эҳёи дубораи гулу гулбутаҳо ва дарахтон пас аз зимистони тӯлонӣ аз ҷониби аҷдодони мо ҳанӯз аз замони қадим таҷлил мегардид. рамзи пояндагӣ ва мондагории наврӯз пеш аз ҳама дар он аст ки ин ҷашн аз оғози пайдоиш то кунун бо вуҷуди умри кӯҳан доштанаш ба қалби хурду калон хӯрамию бедорӣ ва тозаҷавонӣ меорад. дар ин рӯз чун анъана хони наврӯзӣ густурда шуда, намоишгоҳи ҳунарҳои мардумӣ ва дигар расму анъанаҳои хоси миллати кӯҳанбунёди тоҷик ба мараз гузошта шуда буд. рангобарангии намоишгоҳро ҳамчунин сабзаҳои наврӯзта, хони ҳафсину ҳафшин, чеҳраҳои болидаи гулдухтарон ки либосҳои баҳориро ба тан карда буданд ба симои ҷашнгоҳ таробати дигар мебахшид. ҳамчунин намунаи ҳунарҳои мардумӣ низ ба намоиш гузошта шуда буд. барномаи рангини фарҳангӣ ва таманнёти неки роҳбарият боиси боз ҳам ҷолибтар гардидани ин ҷашни миллӣ гардид. ин ҷашни муборак аз он ҷиҳат миёни мардуми мо эҳтироми хоса дорад ки онро ҳамчун рӯзи мелод, оғози ҳама оғозҳо ва беҳтарин нишонаи ваҳдати инсон бо табиат пазируфтаанд. наврӯз табиату инсонро ба ҳам пайванд медиҳад ва маҳз дар ҳамин ҷашн инсонҳо кинаву адоватро аз қалбҳояшон берун карда шодию хурсандӣ мекунанд. бо ин мақсад омӯзгорону донишҷӯёни муассисаи давлатии таълимии литсеи касбии техникии шаҳри Ҳисор ҷамъ омада бо риояи анъанаҳои хос ҷашни наврӯзи байналмилалиро хотирмон истиқбол гирифтанд. зеро дар ин рӯз ҳамагон бо чеҳраи болида хушу хурсанд ҳамдигарро ба ҷашни наврӯз шодбош гуфта дастоварду муваффақиятҳои хешро ба намоиш гузоштанд. ҷашни наврӯз ки дар ҷумҳурии Тоҷикистон ба шарофати истиқлоли давлатӣ бо тамоми қановату рангорангии он эҳё гардид, ҳоло ба ҷашни милливу давлати мо тоҷикон ва рамзи худшиносиву ифтихори миллӣ, ваҳдату ҳамдилии мардум ва пайванди наслҳо табдил ёфтааст. хони оростаи донишҷӯён ки аз ҳафсину ҳафшин иборат буд, худ таърихи пурғановати ҷашни наврӯзро шаҳодат медод. иштирокдорон намоиши ҳунарҳои мардумӣ, ихтироот ва дар маҷмӯъ дастовардҳои илмӣ омӯзгорону донишҷӯёнро тамошо карда барои дар чунин сатҳ муаррифӣ кардани муваффақиятҳо аз наврӯз то наврӯз аҳсану офарин хонданд. дар ин муассиса
مؤسسه تعلیمی هستند دانشجویانی که به اختراعکاری و نوآوری مشغول شده و موفقیت‌های نظررس نائل گردیدند. در واقع جشن نوروز تاریخ دیرینه باستانی داشته از قعر عصرها سرچشمه می‌گیرد و دارای ارزش و صفات‌های نیک میباشد. جوان دختران در وسط نوروز و بهار شعر و ترانه‌ها قرائت کردند. دلیل اساسی عمر طولانی داشتن نوروز طبیعی بودن آن است، زیرا محض در عرفه نوروز طبیعت احیا شده زمین قبای سبز و بر می‌نماید. مرد دهقان به کشت بهاری آغاز می‌کند و با امید و نیتی به دست آوردن حاصل فراوان به زمین دانه کش می‌کند. باید گفت که بخشیده به جشن نوروز بین‌المللی در مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی شهر حصار بین دانشجویان آزمون و مسابقه‌های ورزشی تشکیل کرده شده. در این روز غالبان با افتخارنامه و سپاسنامه و تحفه‌ها قدردانی کرده شدند. ریاست استادان و دانشجویان کالج امور در شهر وحدت فرارسی فصل زیبای سال بهار عالم افروز را با روحیه بالیده و شکرگزاری از دوران صاحب استقلالی کشور با تحریزی برنامه جالب و دیدنی نمایش هنرهای ملی آراستن دستورخوان خاص نوروزی در سطح بلند تجلیل نمودند. اطلاع داده شد که این زمان در کالج امور شهر وحدت زیاده از 1300 نفر جوانان با فراگیری 10 اختصاصی ساحه اقتصادی و آموزش کسب‌های ضروری جلب گردیده، همچنین آنها در کارهای آبادانی و سازندگی مؤسسه سهمی ارزنده می‌گذارند. پیشنهاد برنامه رنگین پیک نوروزی دانشجویان مؤسسه از فعالیت روزمره و نظررس رهبریت کالج امور شهادت می‌دهد. جشن نوروز با برابر شدن شب و روز در نخستین روز بهار و سالشماری خورشیدی تجلیل کرده می شود. نوروز از معروفترین و محبوبترین جشن‌های ملی به شمار رفته در زمان صاحب استقلالی مملکت با دستگیری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ساکنان این عید را با همه رکنهایش در سطح بلند و با روحیه بالیده استقبال می‌نمایند. در دوران استقلالات دولتی در تاجیکستان نوروز شکوه و تجلی تازه پیدا نمود. ما تاجیکان این جشن را همچون میراث مقدسترین نیاگان و جشن پاکی و زیبایی بهار و احیا در فضای استقلال و وحدت با شکرگزاری و با شکوه تجلیل می‌نمایند. ساکنان با آمدن فصل زیبای سال بهار عالم افروز و با مقصد در سطح بلند استقبال گرفتن از جشن نوروز جهانی خانه آراسته همه جا را پاکیزه و آزاده نموده لباس نو بر می‌نماید که این همه خاص فضیلت‌های این جشن ملی میباشد. با آمدن بهار نازنین به بزم امروزه کارمندان، استادان و دانشجویان کالج امور در شهر وحدت مژده از آمدن نوروز به دیار زیبا منظر تاجیکستان بشارت می‌دهد. فیض و برکت، فراوانی و رویاندن حاصل دلخواه ساحه کشاورزی و باغداری از دانه امید به زمین پاشیدن مردی دهقان است. در برنامه آماده نموده پیک بهاری استادان دانشجویان مؤسسه فضیلت‌های خاص نوروزی با همه اصالتش نمایش داده شد. به بهترین استادان و دانشجویان در این روز فرحبخش نوروزی افتخارنامه و سپاسنامه مقامات اجرایی حاکمیت دولتی شهر وحدت سپاریده شد. بزم نوروزی با برنامه هنری اهل فرهنگ باز هم جالب و رنگین گردید. با استقبال از جشن نوروز با اقدام کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر وحدت در تالار کاخ معرفت شهر با اشتراک بانوان فعال و سابقه‌دار و ادیبان و نویسندگان بزم شعر و ادب تشکیل و گذرانیده شد. ترانه زیبایی دیار و فصل زیبای سال بهار نازنین را که عروسی سال نام میبرند پیش از همه اهل ایجاد شاعران و نویسندگان درک می‌نمایند. ابراز گردید که بهار و نوروز عالم افروز با قدم مبارکش دشت و دمن و منظره‌های آفتابی تاجیکستان صاحب استقلال را باز هم زیباتر و دیدنی می‌نماید. زنان و بانوان شهر وحدت در قسمت دیگری تدبیرهای بزم نوروزی آراستن خوان خاص بهاری را پیشنهاد مهمانان و حکمان گردانیدند. با افتخار از جشن نوروز بین‌المللی امروز در شهر بغداد آزمون کدبانوی بهترین دایر و برگزار گردید. در چرابینی در برابر پیشنهاد نمودن شرط‌های آزمون همچنین از روی رسم و آیین گذشته در گوشه‌های مخصوص دسترخوان خاص نوروزی از روی تعامل هفت‌چین و هفت‌سین آماده نمودیم. مقصد از دایر نمودن آزمون احیا و رشد عنعنه‌های ملی، ترغیب اصالت هنرمندی، پیشنهاد و آماده نمودن دسترخوان خاکسارانه از محصولات وطنی با رعایت تنظیم عنعنه‌های ملی میباشد. در چاره‌بینی زنان و دختران بهترین کدبانوها از تشکیلات و مؤسسه‌های شهر از جمله ریاست معارف، بیمارخانه مرکزی، کالج امور، کالج طبی و بانوان 11 جماعت دهات و مرکز شهر شرکت ورزیدند.
баргузории чунин чорабиниҳо дар фарорасии фасли баҳори оламафрӯз мужда аз фараҳу шодмонии сокинони шаҳри ваҳдат ва истиқболи ҷашни наврӯзи байналмилалӣ арзёбӣ гардида. ҳамчунин дар доираи баргузории ин ҷашни миллӣ онҳо дар корҳои ободонӣ ва сарсабзу хуррамнамоии диёр саҳми арзанда мегузоранд. маҳмадалӣ абдукарим, шукруллои нурулло, ваҳдат ахбор. бинандагони гиромӣ, нашри навбатии барномаи иттилооти ахбор ба анҷом расид. хайр, саломату сарбаланд бошед.